میر صاحب خیرت تو بس اس نوبت ایدا خاطرہ مسور کی جنگ آگ جوانو گڑا افس نی مہمانی ناجائز کرس خلقونس تام جوانو سی گپ صف میر صاحب دا باز جوانو گپ سے نی ہنا دے پو مفیس نوبت داخس مغروری جوانف مچ شیف تورتے نے باز برزا ہمپک بندق جوانف میر صاحب دا وقتا تی بال کنیگیٹیٹ با نے خبر اف ہونا انت مرو نہ حال میر صاحب کنے تینٹ ونک جنجال نوبت ذرس ہوش کر ذرس کر خیال میر صاحب نی تینٹ نگٹیوس داسائی کنیگیٹیوٹ کمال نوبت داور کپ داسا کرک سنبھال میر صاحب ای مہمان خلق داسا تیر کے اڑتو حوال نوبت داسا بس کرک نہ تا عمر بھر مچھنا جیلٹی کنوز دال میر صاحب نوبتان دیر کے سوال نوبت ٹھیک ہے کنا ہی تھی حل پیس لیکن خوار مروس ہر سال میر صاحب نے خبر اف نوبت نا باز سخت جال نوبت ایدا سا ہیلنگ اٹھ واللہ خرین کا تا پھاک کرنے کی کس صفروں نے رومال